السلام علیکم میرے پیارے سڄݨو، کیا حال ہن؟ میں اختر عبرت اپݨے یوٹیوب چینل اختر عبرت نال حاضر خدمت۔ تے اڄ ہک وسیب دے مہاندرے شاعر، میݙا بھرا، اونکوں ایویں کجھ فنی پرینک کریندے پئے ہیں۔ میں اونکوں آکھیے، بلکہ اونکوں آکھݨے کہ کیمرہ رکیا کھڑے، کجھ سݨا۔ او جیڑھا لحظہ ہی الویندا رہ ویسی، کیمرہ چلدا رہ ویسی، اونکوں ݙسݨا نہیں۔ اڄ ڄلدے پئے ہیں ہک پیارے سمولے سڄݨ کولو، بیک گراؤنڈ ݙیہدے پئے ہوسو، اساں اوں سڄݨ دی جاہ تے ٻیٹھے ہیں۔ اللہ نے اونکوں سکھا کیتے، اے گری گاݙی وی ہوں گھدی اوں سڄݨ۔ اللہ اونکوں دریہہ ݙیوے۔ اڄ ڄلدے پئے ہیں پیارے سڄݨ پاسے، کہیں تعارف دا محتاج کائنی۔ ادب دی دنیا دا شہزادہ، اڄ محبتیں دے رنگ ونڈیسی۔ کرݨا ایہو پرینک ہے انہاں نال۔ او ابھی اساں بریک چڑھے ٻیٹھے ہیں، سب کجھ سݨاؤ۔ جیڑھی ڳالھ چلدی پئی ہوسی، وچوں چلدی پئی ہوسی، لائیو چلدی پئی ہوسی۔ ڄلدے پئے ہوں سڄݨ والے پاسے اور چس چیسوں، کجھ اوں کولوں آخر سݨ وی گھنسوں۔ لڳی تھی ٻیا۔ ہاں دا۔ اچھا، دا پتہ کرݨ ہو ڳئے۔ لاسٹ دے بعد چاہ ونڄی۔ کیندی ویڈیو بݨا ٻیٹھے؟ بھائی، کوئی پتہ نہیں۔ کی بݨا ٻیٹھے؟ کیا حال ہوا میں؟ بھائی، کوئی پتہ۔ دیکھا تھا۔ میں پتہ نہیں۔ یار، بندہ کم از کم کوئی ݙسیندے، کوئی تیاری ہوندی ہے ویڈیو دی، کوئی تیاری کر گھندے بندہ۔ وہ تے اعتماد پیدا کر۔ اللہ بیٹا، تھوڑی کم نہ چڑھو، دیکھو، چیک کرو، ٹھیک ہے، ٹھیک ہے۔ یہ صحیح۔ ایکوں کٹ نہیں۔ ایکوں کٹ، بھلا ٻی بݨے نو دا۔ پچھے اوندے نال کوئی حساب کتاب کریسوں۔ اے ہݨ رک ڳئی۔ رک ڳئی۔ رک ڳئی تے ہݨ اے رکھ توں آپ لو، اچھا، بھلی اے ہݨ دا ٹھکاݨا ہے اسے۔ میں الویندا ٻیٹھاں حضور۔ میں کیوں الواواں، الواوݨا تاں ایویں نا۔ ہاں، میں بعد وچ، اے اڄ سوکھا ایویں اے بھلی ہوندا۔ یہ میں بھلا چلاوݨی ہے یار۔ کیا؟ یہ والا او ٹورݨی، او بریک ماری کھڑا کوئی۔ کیا الواواں میں؟ جیڑھی شے الواویں۔ کیا ہے؟ میں نہیں۔ نظر پٹھی بھائی؟ ہاں۔ ہاں، اے ایندے ہما چ شکیا نے۔ کݙاں؟ سویل دے۔ اچھا۔ کیا آکھاں؟ اللہ دی قسم، میں ݙا نہیں کیا۔ نہ گندا کر، اوݙے ایرے دی بݨا چا۔ بریک ماری ٻیٹھا، ایکوں کھولݨی والا، تے ٹورݨی ہے، الوا کشے۔ میں ادھا، مطلب، ادھا تے بھی نہیں جاتا، تھوڑا میں چلیندا پیا، ہݨ ذرا لوڑ مرے مر۔ آسی۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خوش ہو؟ فیصلہ ہے؟ دوستو، اڄ ایویں نکمے تے ویلے ٻیٹھے ہاسے تے ایویں موڈ تھی ڳئے اپݨا، ایویں نکا سکا کوئی کم کاروبار ہے، مزدوری دا سلسلہ ہے، آئس کریم دا۔ اڄ میں تہاکوں اوندا وزٹ کروینداں۔ اے سامݨے ایݙو ای پاسوں دائرے پھیر کیمرہ وے۔ میں بس میری ترے دا یہ لا۔ ٹھیک ہے، وعلیکم السلام، اللہ خیر کرے۔ بس ٹھیک ہے، کٹے۔ بریک ماری ٻیٹھا ہوں ٹائم دے۔ کیا آکھاں پچھے؟ کشے سݨا کے چنڳی شے۔ یار، ایݙو کیا سݨاواں نے؟ اچھا، کوئی قصہ سݨا کے اپݨا، کوئی گزری کہاݨی دا، کوئی بہادری دا۔ کوئی بہادری دا قصہ، کوئی قصے شصے ہن کنا بہادری۔ اے میرے بہادری دا قصہ ݙیکھاں، اے او ݙیکھو سامݨے میرے لتھنی آئس کریم دا ٹینک آ، او ݙکھا۔ کیمرہ میں تیݙے کولوں اڳوں تے پچھوں تے کتھے نہیں کرݨا، ہک منٹ واسطے۔ اچھا چلو، میں اڄ تک سݨیندا پیا ہاں۔ ݙو دے ݙو ݙوہڑے۔ تیݙی نظر ہک بات۔ بسم اللہ۔ جݙاں پاروں ٹھاکر وار ولے، ساکوں بھالے ہن ساݙی واٹ ولی۔ ہاں ہاں۔ ساݙا قہر کلور اچ نبھدا پئے، ہر پل تیں بن ساݙی واٹ ولی۔ ہاں ہاں۔ جیڑھے سکدے پئے ہن سالیں توں، ساݙے نین ٹھرن ساݙی واٹ ولی۔ جیویں۔ تیں سانگ وہاج تے اکمل سئیں، ایوں خیراں گھن ساݙی واٹ ولی۔ برکاتا۔ برکاتا۔ اڄاں پیار دے پہلے پوݨے ہن، پک ویسن نہ پکوا ساکوں۔ جیو۔ ہے عشق دی منزل دور اڄاں، اڄاں جھاڳݨے ہن دریا ساکوں۔ جی۔ پندھ کرݨے ہن سدھ تھیوݨ ݙے، نہ لاریں وچ وندلا ساکوں۔ ہاں۔ ساݙیاں نیتاں سینگی اکمل ہن، جیویں دل آکھی ازما ساکوں۔ ہک آ۔ نہ وے، ݙوجھا ہے تاں۔ ہاں، سݨا تاں پچھے ݙوجھا۔ ہاں، نہ، نہ، ݙو سݨائی ٻیٹھا۔ ایویں ریکارڈ اچ جیڑھی آ ڳئی، ہݨ پتہ ہے ہک ݙو سݨسوں، ہک ٻیا سݨا۔ اچھا۔ گݙ ہاسے تیݙی دھڳ دھڳ ہئی، ہݨ پیر زمین تے رکھ ݙیکھیں۔ واہ واہ۔ ݙو 10 ہوندن تیکوں سدھ پوسی، ذرا کہیں دو کھوری اکھ ݙیکھیں۔ جیو۔ جیڑھے انج تھیوݨ وچ سکھ لاتھن، ہݨ انج سݨویں دی سر سݨ۔ جیڑھے انج تھیوݨ وچ سکھ لاتھن، ہݨ انج تھئیں لذتاں چکھ ݙیکھیں۔ ہوندے ماݨ ہن اکمل سنگتیں دے، کیویں نبھدن لحظے وکھ ݙیکھیں۔ ادا اینجھے ویلے ایہو تلا حاضری ملی۔ ہک سر اچ۔ سر اچ میں کوں نہیں آندا۔ اندے۔ نہ، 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 سر اچ نہیں۔ سوچ ڳئے نا۔ ولا کہیں ٻئے ویلے سݨا سر۔ سر بݨا ڳئے نا کترا میں۔